Hola, hola, hermano. Hola, hola, hermano. Mi trova a me. Giù. Io te lo porto. تحتير مقاوني المورو نوزر هذا اشتغل تحرق رب بنزن هادو مولا وغصيك يا تحيو على خير ومن بعد انا كرتيني سلها طوم بيلا دينا تشرب اللو بايسا زاكي تشرب اللو لا زاهر بيلا الشريك انه هلا شتاري يا بردوس دي كان قبل الله حرم ما يصير عندي صفر ما سين ده توز ديسكو احتاج زي شو شو كان توز ديسكو ولا توز البطة فرماسي وصحيح ما صوف الزاقي ذو وليش وليش لا زاقي صح قاري كان زاقين وليش اخر قاري كان اكاقين اقرم خذي من الشما وقيلة بيجاني ها؟ او بيجي زيارة بيجي كوز قرار ذاكي يا رب اطرح نورنا اني هنا مشي اللي الوسط امسيني لا لا روح الحين تروح اجيك انا اجيك الكاسكاتي سيا روح الحين بوم حقاتي قصة طرديقها يا هو ايش لي كوبا يا جيج اللي نلاقي الحمد لله ايه اطول اضاء حبس يا رب يدي فبالخ مع الماسك الربا ويدي فبالك ما ماسك ما صبرك هنا ويدي وليك تاش غالي الدرية ووي بس ديكوالا ووي ولا ووي ولا بس ديكوالا جوست صافي rien du tout rien du tout avec des masques il est où le masque il est où le masque tu vois le masque non c'est mon masque ça de quoi voilà Vas-y, gracias. Braquez pas. Ouais, braquez pas comme ça. C'est à quoi ça, si vous voulez pas vous faire soulever? Dis-moi. Quoi? Vous êtes les marins, non? Je suis pas les marins, non. On les habitants. Habitants? Ouais. Front de Alboro. Ouais. Est-ce qu'il y a de la marchandise à vendre? Passe à 19h. 19h, ok, d'accord. D'accord. انا بدي اخلص المشاكل انا ديك شنو ديك تشيني حل المشاكل ابو العم ليك الشرف يا غلي فاتي طوموبيل ورشتينا ورشتينا اي والله رتشختك المهم اكدي لا زل زل كيف قد يدي الموس خاطش من طفرت الكيل يا زبلي لا تروحها ما فعلت اخ ما قلت افكا تروحها اي ميلين غايلة غلطة كاين ناس القاعة لي تيري في اللي إذا غزل الموس؟ إيه هيا ربك براك إدي قاتل يا أبو ما تستيقنا إيه طول حجيني إيدا بينا أي يوم؟ لا بوليس خلاص لأن الغاشي ده يا المايس المايس القرنع
هذي براكي ربا هذي دي قارة دي جافي ايه لا لا ارصاي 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 سوف أرتيني كشارو مضروح على الجهتين هلو كان راطي الدورة كيف كما الله أرتيني أنفاس أرتيني أنفاس خير ولكن وال بأونك كش حاجة هنا أيوة بأونك كش حاجة هنا كش عبسانة لا اخي دي لك نظري تدور طوموبيل به او كادري وي ادي ايتك انا خجل اربك تثين تثق وفق سبلع ما ادي لا تسكر الوقت اللي سجيها صايد ايه لتقانية دي جاني بنو ايه رانس التيدي سجي التيدي جوشيو راوت يا عطينا الدراهم سي محمد هي بغيتي في كذا ايمن هي قال ديجا اونكو ايمن هذا ديجا توتي اونكو ريك داش الخدم اه حفر لك في اللاسن مزروحا انظر روح انك نرساكي انا انا حنفرت في اللاسن نروح انا نكشم من الفزيز اللي من نيكلاند الطابله فاجئت كم؟ ساكس الماسك كس. هيا جو. جدك سال ماسك ولا نكينر. لا يو. ويجي ألو. ألا ألا. ولي كارد ويل حجام. بسير ولا شيء شم. هذا ويجي ولا شيء ثم. كان بساطة الله ميلة جن تدري من شفنا الطابلة عرفت كان ذيك عرفت كان ذيك لا ليش يشمك اما لو تبراكي نريب كوارك براكي اتصل غاشي تبراكي ليش نجربوها اوكي غير دي تيري في اللي سنسلا نضبوا وطش تبلع Damn it, I just punched in. سمي تريك زلي تريك في اللي. انت لو ورد جزء ما ما نقول. ايه سوالي ما. اي بصح السيستم يخدم من بعد برك هذا كي يقول هذا ايه اخاف ربي هذا النظرة Damn it, I just punched in. اللي يفكر صاصي نسى دفاع. ستي بوتي. سهل. انخم حاجة؟ اه تحب دير ايها روح
مين اللي نوقف انت؟ ساعد تابدا بيلقى يلقى بيستولي ورك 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 ورزيو في كوري في كوري ويش في كالي امشي لاد امشي يا رب ايش بحكي ما تكسر هذي له انت المرا الفان ورا اه الفان هذاك الفردو فوريا روحوا نخرجوا هذاك هذاك لازم هذاك ما تدخلوش كازينات على العسكر ايه دولة الكازينات على العسكر ايه تبعهم تبعهم اش تشوف هاد الوقت تبع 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 وقت السبيرات روح شو تبع تبع السبيرات ندخلوا موراهم ندو لهم الدراهم اللي كانوا في الطاب وين راحوا تو دروا ولا دروا قوش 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 دروا يكونوا بعد من بعد ادروا لك بعيد فقط خرج البان هذاك هنا خرجوا روح خرجوا سالم ايش مشاكل؟ الله ما لبالي نسيت كي يسموها شي فان وقيله نورمال مو فان هذاك شورتو تيرا تمشي به وين ما بغيت هذا بونجور مسيو جيمري سورتير ان فيكول دو فوريير Ouais, ok, ça roule, bah venez avec moi. C'est le même que celui-là, j'ai oublié son nom. C'est le van, je pense. C'est le même que celui-là. C'est-à-dire c'est le même que celui-là. Le fourgon qui est là. Le fourgon qui est là. Ah, ok, ouais, bah faudrait que vous... Il est quoi, en perso? Non, en crew. Ok, ok, ok. C'est quel crew du coup? MDJ. Du coup, j'ai Van, Primo ou Scotcher. Le Van du coup? Avec Van. Ouais, attends, je vais te faire la facture. Vas-y. Parfait. Je crois pas c'est le Van, ouais. Hein, je crois pas. Ah, oh, c'est lui. Ah bah si. Bah du coup ouais, il s'appelle Van chez vous. Ah merci. Voilà, et bah de rien. T'es coincé ah, hein comment ah, c'est bon, c'est bon. Je croyais que t'es coincé dans le moteur. Ah non non, c'est bon. D'accord, d'accord. Et bah bonne soirée. Bonne soirée. Au revoir. Salam, on va au garage, on va mettre ça dans le prébou. On va jouer avec. Roulez. ربي شيل الموسيقى كنت فكر الموسيقى هذيك اللي درتها عند الميرور جاراج تاكلها ولا لا هذي قاعدين في الموسيقى صوفيا وي ونديرو فليكا فليكا باش انت نديك انت اوطاج ولا شكون دو اوطاج ها ندبرو اوطاج ونخرجو لي بيستولي بصح شي لازم كاع فليكا شي دوموندي بيرسيز نوكيا بيرسيز نوكيا نورمالمون هذا مكان كاين ثاني واحد الفرودوي باش لا لا ساك تاكتيك بيرسيز نوكيا صح وكيلا في زوج قلال لا لازم اختار وكيلا شكيتش طيب بغا يضرب لها بخمسين سنة حبس ولا انت هذي نورمال وما درنا عبسة
يجيش قام فرقه 145 هذا البريمو 180 ما تفوتهاش 154 في تعويدة لا من في سيرفر فرنسي كاين اللي حاطينهم كان كارتل ما ماذا كارتل بوتا جينيور ميفرينيش قاد فرقو شفي في المانا في عزيز راه لك الداخل شهر بالله لا مال باش بالله انا شبين دي لها لقد نلاقيك سالم خصك المشاكل شو ندربكم ورف وتر تدينا تو يخمي ديجا لا فاكتور 450 يعني 300 سور اما نخلصها كيف نخلص لك نخلص لك التليفون تاعي مور افكاري اسكوزا مي لا لا par contre la carrosserie ça je dois te la faire payer hein. Il t'as entendu ouais on s'en fout vas-y okay. Excusez-moi parce que je suis nouveau et je savais pas s'il fallait faire payer le moteur. Je t'ai dit juste la carrosserie. Moi, vas-y, à moi. À toi, vas-y. Ouais. Je prends le véhicule, je te rejoins ou pas? Carré. Voilà. Ben vas-y, viens me chercher. Oh, et là, tire son mal. C'est carré. Vas-y, merci. Force. Claro. Merci mon frère. Vas-y, bonjour. Bonne journée. Où t'es tombé là, Philo, les gars? La soirée? La soirée? La soirée? Mais c'est toi, l'aimé, c'est tout bien. Il est bombé, c'est tout bien. Aide-moi, très. Je suis un DJ. اهو طاح الليل راك سكاني كومبري ولاش تاع سكاني اي وي غادي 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 سنة الخمسة انت مديت في لو سانتوس ايه سادي يغلي سادي شو ما بدل حق حق ما فيه انت توشع مكان اديت فيه يا حال تبي تصوي من ربي لكن كلارو نحن اليوم جالسون هنا في مكان اسمه لا بلاج بيتش ان انجليش بيتش وننتظر ان الشمس تهبط او تنزل او تذهب لكي يأتي الليل عندما يأتي الليل سوف نسرق كل هذه المنازل وإذا حكمونا الشرطة سوف نذهب إلى السجن يقولون وإذا ذهبنا إلى السجن سوف نقوم ب فيلم تاع بريزن بريك من تفرج فيلم بريزن بريك نحن لا نعرف ماذا نفعل هنا انظروا إنها باخرة مزيان ما تجينا السعوديين ربك دولار مزيان يا لطيف طيب
رجعوا نو فيديو دي تيك توك بطر تليفوني نسلي تزادي البحر بحر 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 سيوا دريسيك لو رانك تحجة تلتيد وتخلى بحر ديرك اخي ولا اخي ولا دريسيك لو راه شكال الغلو جمع نزلها وقيلة اجيك كان مقل كان بحر بحر ملي سيكلور وسيت 14 تما درا ديال بامون والله ما حبس غاسناك كملي روح عندك والله هضر ولا ديرك كنت نغلي بان شو شي كتش محطة دو بامون اسباس وقيلة Mais tu aurais mis chez Pontec qui en a le recycle. Comme tu as dit, non? Comme tu as dit, non? Et d'où ça te soit la série? D'ailleurs, comme tu as dit. T'as dit, tu as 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 dit, امباراكيسيا اختفن لابوليس انك شما الحبس دن باسي الحبس دن وغالا امباراكيا اختفن انك شمو هي رايحة ها راحي شي الحجي واري لك ذا قروتيز لك ذا قروتيز شتو بداك يانيك ساعة اي كان سييت من جيب احمر ماس مازال صح بالك الا مبوسيلا نخاما ديالنا لا بالك سي دونا وادي زادي اخويا باك فيزيتي وادي ريسكي دو كومبرويولي ا 7 اور فيزيتي وادي زب لي الا مبوسيلا نوالي ايه بصح زمير الدار ايه مالك هذاك الراوي اتصادي الدورة الدورة اويس كان سيجي اويس تسيجي اديس شي مطاقارة جا شي مطاقارة صح هاي ما لاش نخزم شوف ادنا طومبيل سيجي قد سنداري ذا جن شم سيجي خامنا جي سيجي شو زمطر ولا الابي سيجي ايه سيجي شما ستن لابي عاس لابوليس ايه هنا ديك شمي هنا دي عاس مروحي شيل ذا سيجارات جي بي اه يا غلي طلع ما هي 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 يا غيو عندك هاد الدورة سينا بريمو ندير له قمنا نبدا اللي كان يشق حيه انت لا الماسك اللي مسلا فندي واجب هاديك كسر الكاسك ياك هتكسر الكاسك اتسام نسيت عاود كسيت وقيلة ايو كيف هادي معليش روح اخذ مكن ايوا ولكن يمكن ذي يوكلون هاك تشي ينبيس نهار مرفع دوس نهار اشي ما ها؟ دوس نهار رانا نرول ابية لا لا انا نرول طوموبيل اخطف النوقع يا روحي يا روحي لا تروح سجو فريزا نكرا نورمال مو أطي روحا شي يخرين عن كيني يخر روح روح يخر شو ميك دينا فغد فغد دي نورمال يا مشكل يا روح دبول الدار وكل اي صبيدي روح لنا سلم صبيدي روح لنا والله كي اذا تبارك يا صبيدي روح لنا والله المهم ارذاك ارذاك ايه ايه الغاشي الغاشي دي روح لنا يا رب اكوز ميغارات دا حبسة لا بوليس لا بوليس يوز ميغارات حبسة شو مصخة ربي
بالله غير غلط فاز مي غلط فاز لا خم لي ديرو مش داري ديرو ربي توش مي غلط يروح بولا خاب هذاك فوندا خلص اي فغدي انا رولنا باشو حلو اي فاش مسخه من ناوي دي صرا اي كان هورس ليك اه هورس الفيزي لا روحو روحن بريمو اسمع ناطر وطيني ناطر وطيني Messieurs, bonjour. Bonjour. Vous voulez entrer ici? Non, non, on vit juste pour acheter. Ouais, vous voulez quoi? Alors, on regarde s'il y a des bâtiments, enfin des maisons à louer ou quoi. D'accord. Il y en a peut-être vers là-bas, et c'est ici chez nous. Ah, ok, pas de problème. Est-ce que vous avez un garage? Ouais. Ouais, et il y a combien de places à l'intérieur? 10. Ah, cool, merci. Ok. Okay. Bah, regarde, hein, tu vois. Ah, c'est que je suis mort. Il y a un ami de visite. Marqué. Voilà. Il y en a un autre qui est mort. Ah, tu es tombé, tu es tombé. Visite. عندك ليك عندك لا زايديك لا زايديك دو ايوا زا روحي شدوك لا زايد طب طب لا سير مسخرة روح عند مول الخبي ديك الحصلة وسمي زعما تفرغ غير بلوكي كيما روح يا ضخم تعال ساعه شمك اقلق ضخم الطوموبيل هادي فايا عندك عندك ليك خلال هناك يا ده طوموبيل كيسي لوغا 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 دخام شرطة في الصوالح سفلى الطاولة ولا ايه قلص اللغة وي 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 نها قلص والله ما نسمى بهم جاء أخون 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 الله أنا عليك بلوي دو با فوتي وكراسنا فوتي سلم صافا وي كان والو يفا غدا اي ودي يفا تيني يظهر كي كاس شما دي تفا ايوا اتو هنا لا بوليس اجي فين نضرب الرخص مسكين فوخا ماجي Vous avez été détecté, puis... Oui, oui. Je vais dire, non? Oui, oui. Je vais dire... Non, non, je vais dire... Je connais ça, ça, oui, je vais dire la mal. PS4, footy. جوارين قاخ وإنهم يا ربك أدي بيض الله عاد راس مسكين وإنه
voir que les chemins. Ok. اخوان بوست يا حد هذا هذا كرة البوست وكرة وكرة تقرع تسبير ده اه دوش شت لورد ديناتور ايه كرفت لورد ديناتور يا ربك بترفت ليش انا يا لورد سلم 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 شاف سلام يا وفارة نورمال والله تلفزيون تلفزيون خون تلفزيون ايه بلازما كاتكا ناويكا فوق تلفزيون والله لا عليك ده مسكين شو كاين هنا في ديك نيو اللي باف اي تلفزيون باف هاد خمسة دوالي شو كاين شومبا شكون برا ما عنده ولد شاتي كان ولد يا شكا شكا بس لا يبقى كده يا والله لما فكا كل شيء شحال يدق من بشاط ديتكتر؟ تصريح ولا؟ اني غير نخو راني غير نخو والله راني غير نخو انت ما ماكش خاين صوفيا انت تحلبوا لك بالخبز شي وكره ولا واحد زوج ثلاثه اربعه خمسه سته سبعه سبعه صوالح هي وكره اصبر تصبر نقول لك انا شحال نصون شحال نخون هذا مد الضروق الى راح كونجي من يجي سبعه خاويه نفع الرعد الكرسي وما طلقته شيء شكي شنو نزيد نخون ربك تعبس الزهر مش حاس شتيه يا بوسطي أبوي زي قاعدين تصحون نرى يروح ديو الناس أبيد يروح نرى ذلك ثلاث فيه لدي ثلاث فيه ويا نيل لنا بس نتقل عن الناس بس جدا هلا أبوي بس أحسب أني ثمان نويت والله غير خاطئ شحال عظيم خويا مادا مخطفنا راه ضوضو حنا لا بوليس بربي راه 20 صوالح يدوها هنا كي بهاد لي تيبو اي كادر وكان ولا غير كادر
مازال اي شحال صوالح عندك راه راني شحال بزاف قلت لي دير 40 ناس على شحال كيفاش شوز مال الماضي في راك واخا ما سي واخا ما قد ديميناجي ديريكت فاضوي هاند لا؟ اي ديميناجي واخا ما قد صاي صلاح لوط والله اكل راس ولا تبوس كنت باب ربك اي شي كاين دابا شومبرا اللي مشتاش تلفزيون تلفزيون واحد اخر ما صافي ناقش نعم تسمى ضطاك ولا تحكي فيك تشي انك ديتكتي نارا اجوت فار اجوت فار اجوت فار هاي تروطا في وجه اخوي هليكوبتر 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 ايه خطينا اجوت فار اجوت كانت فار عندي كم تفارة صو يانز ما غز لا متفارة مهم متفارة وصي اه تجاري ذا جيت تجاري ذا الشر يحقى ايه اهار غرنا ربي اما لا شوف اي كي مرة كرتف ارتف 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 بعد يوقع أربي يا ويسني ثلاث والا أرضاه وكذا ذا خامس وهي أخويا عرفنا ذا خامس عريته ستصوال هذي الأمر كن كذا جيه قاريك أخذ شو قلق أمر قلق أمر مالك What the fuck? Appareil photo. Casque audio. Champagne 1919. Yeah. Wallah. Collier diamant. What the fuck? GTA 5. Œuvre d'art. Montre en argent. Ordinateur MacBook. PS3 3. Xbox One X. Vinyl. Tablet. شي هذا غوسيكلور ساك تاكتيك سي بون نورمال سستون ديال لامار واه ايه راه كان نسيان الزنز شي نسعى ذاكي اي وينا ايه عندي كان اتصال ماسك خمي كان بوان جي بي اس خمي تبع يولي النهار ليل كومبلينون سير زين عمي زين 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 واش خو واش صعبا عندي صوالح نبيعهم لك شوف يا الله ولك دينا هذا شي حوايج دميتني دا دوكيمون ادمنستراتيف ولاش دمت كودي ديامون كاسك اوديو 20920 يكتب بي سي بورتا دمت ويكي
PC portable, Shara. PC portable, là, je l'ai dit. Si, il l'a. L'appareil photo. Ah, MacBook, MacBook, il est rare. Et mets les colis en diamant. Je mets les colis en diamant, il n'y a que le casque. Normalement, mon colis en diamant, il n'y a que le casque, il l'a. كم كياس كم كياس هيك وبعد ما تبلات ليتي فينيل بوتاج تي 5 ماك بوك بي اس 4 شامبان 1919 1920 حاشا كولي اون ديامو ياك الكاسكي قدام تما اي انا ناكل نورمال لا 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 داش انا كنت تيمز فود امي اي سنا كنت ايه انا كل شريك لنا غير انا ماشي تيمز فود بابي درينك ايوه بابي درينك تشور الله شي وراح كان مطلق دور ادروات ومن بعد نروح اكوش تجي ايه همشي قلت لنا دور ادروات ومن بعد نروح اكوش كان ستريكو بكش مكان ما طاحتش بينا زلنا على دي داني وانت كان سكسي ويجي اسكو سي تاه يقول ديال ربي اوكي بونجور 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 وي بو صباح الحمد لله سي بوا مادموزيل Oui. C'est quoi le nom de cette société? C'est Papy Drink, non? C'est bien ça. Ah, elle travaille toujours? Ouais, ouais, ça travaille, ouais. C'est qui le patron? John Carter, je crois. John Carter, donc il a changé, d'accord, d'accord. Ouais, ouais, ça a changé de patron, ouais. Ouais, d'accord. Vous avez toujours le système de... Ils remplissent les coffres et tout? Tout à fait. Ah, yeah, d'accord. Ouais, ouais, on remplit toujours les coffres, ouais. Dis-toi que c'est moi qui leur a proposé ça. Ah bon? D'accord. Ah ouais. D'accord, ouais. Un ancien employé de confiance de cette société. Ok, d'accord. D'accord. Vas-y. À la prochaine, mademoiselle. Ouais, ouais, ouais. Parce que Florian, oui, il a arrêté la semaine dernière, il y a 15 jours. Qui, Florian? Ouais, Florian, ça fait une et semaine qu'il a arrêté. Ben ouais. Putain, Florian il est vivant. D'accord. C'était lui le patron là jusqu'à la semaine dernière. Il l'a vendu la semaine dernière. D'accord, d'accord. Ben merci mademoiselle pour les infos. Merci. Pas de soucis. Une bonne journée. Pense à toi. Merci. Vous appelez Florian. On est grec et grec, monsieur, on est sa chérie. Allez, on est grec, on est pas piste. لا كيد هضره فازني وزني كي هكا نروح اللي مقصيني ما الساعه مش وطلع من الكيفاخ الزنزم نسقسي وجه كاري كان لاقي انا نوالي لاقي
On est des économistes là. Ça y est, 19h, mais c'est 19h. Eh, bah, on est mal là, le manque, on est là, c'est le manque, t'en es. C'est pas là. روحة عندك لي كوب تاع لك انا وكل اختفى انا سم لا هو تي تصنع بوليس تصنع لابوش الله ورصني هذا هو المشاكل ديال السن خذ منه خلايا والله كرهت زيدت لهم هذا شو يجي لقاك ورصن ديرك لا لقاك اي يرد لهم انا تعطي تايه لا اي صح ودي شد الغاشية الله الله تساك قاعد اسأله قاعد انا راشد ادي والله سوينا لك انا ويدي الساعة اللي ليش وش حد حدش سند لحداش مظهر ايش هالساعة صح 5:23 الله هي بمشي الله شي ويكي انا هو اللي بالانسي يا صاحبي صارت شو اليوم اليوم زاد من الترانسبارون غوري لا زاد يا رجل Ton pote il va rester avec moi pour taper toute sa vie. Vanoui? Est-ce que quelqu'un frappe ici, les boys, vous prévenez de gérer? Je sais pas, j'ai rien frappé ou pas? Prêt, prête un masque, lui prête. Je sais même pas. Prêt, il est menotté. Attends, je vais le dégager d'ici. Attends, je vais le dégager. Il est mort, ouais, dire. Son fils de pute de pote, là. Ah, là, oui, c'est si, il est sur le mort. ايه بس ناقش ما قدر وها ايش كيف ما مشي قيمه سان مشكلة انت دوائي كان كم با دوائي كان اللي ينغنده هي ما رنه C'est la drogue. Tiens. Il y a la moto rose, il va dire du roi de balas avec un aïe. Oh, oh, oh. Ça garantit. C'est ce que je veux dire, Ados. Je suis bien baragué, voilà. Tant qu'il y a. إذا غير الواجهة دوري بلزمي وكاجي دروك دروك فقط صغلي مني في القاع اي دور تو زعما دور ما دور انت دور اجو اش قيتك سمى فاميليس دوري تكيز بالنا
Aïe. Ça va, monsieur? Ça va? Oh mon tête, vous allez vraiment pas bien là? Ou... Ça, ça va aller, monsieur? Ah, mais. C'est passé quoi là? Il y a eu un gros choc là. J'appelle mon ref. J'appelle. Je sais pas. Je sais pas. Ok. Mais j'ai une question. Tu connais... Mais attends, mais l'ambulance, ils ont vraiment la flemme de venir. Hein. Ouais, je pense. Tu crois que je vais bien maintenant, messieurs. Essaye de marcher, vite fait voir. Votre voiture, elle marche encore? Oh. C'est qui lui? Oula. Il est foncé, lui. Attends. C'est votre pote ou il est foncé? Elle marche encore votre voiture là? C'est pas la mienne ça. Hein. Ouais, tu pourrais m'apporter un moteur et je te paye s'il te plaît. Vas-y, moi. Je crois ça va. Monte, je te dépose. Hein. Vas-y, merci. Eh, mon ref. Le mec qui vient de t'aider, il vient de le kidnapper. Hein. Quoi? Le mec qui était avec toi là maintenant, qui est monté dans une voiture maintenant. Mais lui, il vient de voler la chop. Non, lui, celui qui tu as posé des questions. Ouais. Et il vient de le kidnapper. Pourquoi? Qu'est-ce que t'en sais? Parce que j'étais devant lui et il montait dans la voiture. Et ensuite, son cousin lui dit, vas-y, braque-le. Ah, j'ai clairement entendu ça. Oh, c'est Lucas, Danny, ils m'ont braqué aussi. C'était leur voiture. En gros, ils m'ont enlevé tout mon argent, là, j'ai zéro sur moi. C'est pour ça que je demandais même braquer des banques, m'en bats les couilles du moment où je retrouve mon argent. Tu viens de me dire, ils t'ont pris tout ton argent. Ils m'ont tout pris. J'avais des kebabs parce que j'avais faim, j'avais de l'eau. Bon, vas-y les gars, nous on va vous laisser. Hein. Merci mec. À la prochaine. C'est quoi ton nom? Vas-y, moi c'est j'ai un petit problème d'identité, mais ouais, mais d'ailleurs tu peux est-ce que tu sais comment Pedro? Comment dire? Ouais, Pedro. Peter. Oh là. Il va falloir t'arrêter. Yo man, je veux une carte SIM, please man. Carte SIM. Mais pas de carte SIM. Écoute, cherche quelqu'un qui a la banque. Ou regarde le LTD qui est ici. Sinon, non, il a pas. Tu peux m'emmener, please. Mécano. Non, tu m'emmènes à la bague de diamant, man. Je sais pas, il faut chercher quelqu'un qui a la bague de diamant. Tu connais pas quelqu'un, man? Non, please. Je connais pas. Ok, thank you, man. Sinon, écoute, normalement, tu vas en trouver quelqu'un chez le mécano, soit Beniz, soit le mécano qui est en ville. Vas-y, emmène-moi, man. Je peux pas, on va y aller là. Ok, no problem. Sinon, vas-y, monte. Vas-y, merci, man. Come on. You are the best, man. Vas-y, monsieur, je te mets le couteau sous ta gorge, je te prends. Je vais t'emmener jusqu'au mécanicien, je vais te lâcher là-bas. C'est bon?
Ok. Par contre, c'est ça ce que je voulais, moi. Vas-y, cousin, va chez le mécanicien. Aïe. Lève le couteau, man. Yo, please. Yo, enlève le couteau, man. Non, je vais pas prendre ce risque, monsieur. Eh, c'est quoi ton nom? Je m'appelle Snow Johnson. Snow Johnson? You live in USA? Yeah. Okay, Johnson. This yeah. is Mikano. Yeah, thank you. Question here. Yeah, thank you, man. Thank you, you are the best. Was it chill, man? Yo. Hey. بروبليم وليش مونطا الموز يجيب لا شيء طبعا اللقطة كان هاد ركبه بدل غمكاني و سياقي هي ركبت شو ركبي وي يستنى عزيز وي ها؟ سوف يستنى عزيز هذا نفاس الدخام تي او تما تدير واحد ديف الموسنا سوال عليك انا تنذكر مرة ممكن نشعل عليك ديف نور في المودة في الصيد ديمور سنطر الله كرون دار المهم من بعد سلمي المهم جا حشرت صح وش واش صباح الحمد لله Non, il n'y a pas de bidon d'essence, il faut y aller remplir. Ah oui, c'est bon, pour la préparation. Bon, elle t'y dit.